استغفر اللہ، استغفر اللہ۔ واجہ مارا ہفتگی ڈالا کشت، گوشت کدی وارنے؟ اللہ مالکے، گراکی بسیٹی تو بے۔ استغفار وا، استغفار، استغفار، استغفر اللہ۔ برو بچا گیٹا ٹپگائیں، اور ترا ڈال شکایتیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بنے، بنے واجہ کرا، بنے۔ اور سے ڈاڈ وشے برابر ہے۔ الحمدللہ، جوڑ وش۔ حساب کش، یہ بچہ اے چمپل ما پیری زورتگاں۔ سستگنتی۔ او نہ گد کلی، نہ گدان چو دری، چت شو۔ بس۔ چت بری حساب کش۔ وسر گری۔ کہ یک شخصی اور اتکا۔ سے جا، ہاں؟ اور یک موبائل لوٹگائیں، ہونڈا سائیکلے، او یک پارسلے۔ اوکو، مولوی صاحب، ما غریبیں مردمی ہم، ما شا کجا چہ بیاراں؟ چا منے لوٹگا نہ، شخص لوٹگائیں، ہمراہ لوٹگائیں۔ ہمراہ لوٹگائیں، بغیر اشان نو دگہ دم چوک دگہ نہیں۔ ہچ نبی شان چہ بغیر۔ اشان گڑا ما چتو، ما غریبی ہم، ہیر ما وام بدلی کناں، چہ برات۔ کجا بیاراں؟ اشان منی کرا بیا، تو کجا کاری ہے؟ تئی کرا۔ سر، ما ترا اجازت کنے گڑا۔ نو پاد داشتا کو۔ بولا بھائی، ٹیٹے برابر ہے؟ برابر ہے، طبیعت وشی۔ اچھی بات ہے، زانے تو کمائی ہے کتا بولا نے۔ شکر ہے اللہ، بولے خاص مرچاں دھندا نہیں یار۔ ہاں۔ ارے ملا، ملا نہیں، مردم سی حساب ملا اچھا یا نہیں۔ انو ما وتی برات گو ملا ہی کہہ رہے، شر ملا ہی، بلے ملا گو 125 پہ لوٹ گئے۔ او یا ٹچ موبائل لوٹ گئے یا پاچلے لوٹ گئے۔ نو شمنا گنجائش نہ کاں۔ ٹچ موبائلی، او 125، او دگہ چی، یا پاچلے۔ اے ٹھگی ملا ہے۔ ٹھگی۔ ٹھگی نہ، اے اشی ہمراہی لوٹگے، من برے، من نہیں دوگاں گرا۔ برے، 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 برے۔ اگر دروگ گرگ نہ بیتا اشی ہے، برے۔ پاچنا و مرچی کاری بیٹا، مرچی پاچن ہے گوشت، ہمشے ملا گونا تی سامان پیدا کے برو، جلدی جلدی برو۔ ہمشے مرچی ملا گونا تے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی صاحب، ما دگہ مردمے آورتا۔ ہاں۔ آ چیزانی بکس بندہ کنگا۔ شر، شر۔ اشیا برن تو بچار، اشی سسٹما، یہ ہوں سک مریض نے۔ بس شر، استغفر اللہ، استغفر۔ اللہ تو جوڑ ہے، ماشاءاللہ۔ تو چی اتکگے؟ مولانا صاحب، من دستا بچار بارے چیچو سانگ لکھتا۔ سے، چار، پنچ۔ کجام نے من نصیب لکھتا، بادرا پسنی کراچی، جاگہ امکان، جاگہ امکانی نہیں۔ فی الحال انی ما ہچ گندگا نیاں۔ ملا شی گنجائش تک سورہ بند۔ یہ اچھی تو بیتی ہے، یہ غریبیں مردم ترا نان بھی ورگا نہیں۔ اوہو۔ سکیں غریبیں مردم، فی الحال انی ما ہچ گندگا نیاں۔ ملا اے نہیں۔ اشی روزگار نہ ہو۔ استغفر اللہ۔ روزگار ہے۔ ادا جی راو داری ہچ نہیں، ہچ نہیں۔ والے پیدا کر۔ اے ملا شی چک کے۔ تو میں نے مطلب کو ٹک دی نا۔ ٹک گئی ہے۔ وہ سائیکل ہے، موبائل نام کے مجھے ملا ٹک دیا۔ ٹک گئی۔